ሰላም ተኸታተልቲ መደብ ዛንታና ዳንኤል ፀጋይ ምስ ብርሃነ ንጉሴ ኢና ሎማዓንቲ ፍሉይ መደብ ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ክሳዕታ መወዳእታ መደብና ክትከታተሉ ንዕድም። ሰናይ ምክትታል። ከምቲ ትፈልጦ ሎማዓንቲ ንተኸታተልቲ መደብ ንሒዝና ኣለዉ መፅና ዘለና መደብ ብዛዕባ ትግራዋይነት እዩ። ሕጂ ሓደ ዓመት ክንገብር ኢልና ዎ ኣብ ኩናት ካብ ንኣቱ ሓደ ዓመት ክንገብር ከለና ኣብዚ ዝሓለፈ ሓደ ዓመት ኣዝዩ መጨነቒ ልቢ ዝሰብር ዝሕዝን ብዙሕ ግፍዕታት ጭካነ ዝተምልኦም ግፍዕታት ዝረኣናሉ ዓመት እዩ። ንትግራዋይ ኣዝዩ ከቢድ ከቢድ ዓመት እዩ ነይሩ። ግን ድማ ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ዘይተንበርከኸ ርእሱ ዘየድነነ እኳ ደኣስ ብጅግንነት ነቶም ከጥፍዎ ዝመፁ ፀላእቲ ንኸጥፍእ ብጅግንነት ኣብ ዝኳሽሐሉ እንደገና ድማ ዓወት ንኽረክብ እውን ኣብ ድሮ ዓወት ዝርከበሉ ዋና ዘለና ብፍላይ ትዝክርቲ ኮይንካ እቲ ኩናት ምስ ተጀመረ ኣብይ ኣሕመድ ምስ ኢሳያስ ኣፈወርቂ ምስ ዓረብ ኤምሬትስ ካብ ሶማል ከይተረፈ ሰራዊት ታይሞ ዳርጋ ሙሉእ ዓለም ኣተሓቢሮም ኣብ ህዝቢ ትግራይ ዘርኢ ንምፅናት እቲ ኩናት ምስ ወልዑ ካብኡ ድማ እቲ ኩናት ወዲእናዮ ኣብ ዝበለሉ ግዜ ዝነበረ ሕማቅ ግዜ ነይሩ። ዘይንርስዖ ኩላትና ናይ ሕጊ ምኽባር ዘመቻ ተባሂሉ ህዝቢ ኢትዮጵያ ብምሉኡ ዳርጋ ብምሉኡ ክበሃል ብዝኽእል ደረጃ ኣብ ጎኒ ምክልኻል ሃገር ኢና ኢሎም ወፂኦም ዘይረኣናዮ ስዕስዒት ዘይረኣናዮ በቃ ናይ ኢትዮጵያዊነት ናይ ብሄራዊ ሓድነት ስምዒት ዓይነት ዝተፈጠረ ነገር ዝመስል ድራማታት ርኢና። ኣብይ ኣሕመድ እውን ናይ ሚሊተሪ ዩኒፎርም ተኸዲኑ ንመቐለ ንገለመለ ዝተፈላለዩ ድራማታት ሰሪሑ ካብ በቃ እቲ ኩናት ተወዲኡ እዩ ኢሉ ዝተኸሎ ተኽልታት ማይ ናብ ምስታይ ዝኣተወሉ ግዜ ነይሩ። ትዝክርቲ ኮይንካ ሕጂ እቲ ግዜ ንሱ ኣብ ካሊእ ዓለም ተዝኸውን ምናልባት ኣብ ካሊእ ህዝቢ ተዝኸውን ኣዝዩ በቃ ልቢ ዝሰብር ርእስኻ ዘድንን ኩነታት እዩ ነይሩ። በቃ ውዲናዮ ጌም ኦቨር ኢሎም። ግን ትግራዋ ሽዑ እንታይ ኢሉ ኣይ ጌም ኢዝ ኖት ኦቨር እንዲኦም ተጀሚሩ ኩናት ተጀሚሩ ኢሉ። ብፍላይ ሽዑ ከም ትፈልጦ ኣብ ሙሉእ ትግራይ መብራህቲ የለን ኢንተርኔት ዝበሃል የለን ኩሉ ነገር የለን መንግስትና እውን በረኻ ዝኣተወሉ እዩ ነይሩ። ስለዚ ኣብ ወፃኢ ዝነበረ ትግራዊ ግን ኩሉ ግን ኣብ ሶሻል ሚድያ ብፍላይ ኣብ ትዊተር ኣብ ዝነበረ ቃልሲ ጦርነቱ ገና ኣሁን የተጀመረው ገና ሕጂ ተጀሚሩ እምበር ኣይተወድአን ዝብል እዩ ህዝቢ ትግራይ። ርእሱ ከድንን እዮም ትፅቢት ገይሮም፣ ግን ትግራዋይ ብምሉእ ርእሱ ኣቕኒዑ ናብ ኩናት ናብ ቃልሲ በቃ ዝተዳለወሉ ኩነታት ተፈጢሩ ነይሩ። ሽዑ ንፀላእትና ጥራሕ ኣይኮነስ ዋላ እቲ ናይ ካሊእ ዓለም እውን ዓለም ብምሉኡ ይፈልጦ እዩ ነይሩ፣ እቲ ኩነታት ይከታተሎ እዩ ነይሩ። እንታይ ዓይነት ህዝቢ እዩ እዚ ንምንታይ እዮም ከምዚ ኢሎም ዝብል ነገር ነይሩ። ነቲ ትግራዋይ ኣይገርምን ንምንታይ ከምኡ ከምዝኾነ እንቲ ካሊእ ግን ዘግርም ነይሩ። ርእስና ክነድንን ተፀቢዮም፣ ግን ርእስና ቅኒዕና ገገሊኦም ድማ ኣባጭዮምልና ገና ይጅመር እዩ ዘሎ መስበልና ማለት እዩ። ስለዚ ንምንታይ እዩ ትግራዋይስ ከምኡ ዓይነት ስምዒት ተሰሚዕዎ ዝብል ነገር ክንሪኦ ኢና ክንፍተንሎም። ማዓንቲ ብወገነይ ሰለስተ ነገራት እዩ። ንምንታይ እዩ ትግራዋይ በቃ ናይ ሰዓራይነት መንፈስ እዩ ዘለዎ? ኣብቲ ስዒርናዮ ዝበሉሉ እዋን በዓሉስ ናይ ሰዓራይነት መንፈስ እዩ ነይሩ። ስዕረት ብፍፁም ክቕበል ዘይኽእል ህዝቢ እዩ። እዚ ዝኾነሉ ምክንያታት ድማ ብዙሕ ክንድርድር ንኽእል ኢና፣ ግን ንሎም ማዓንቲ ሰለስተ ነጥብታት ኣነ ብወገን ሒዝ ዘለኹ ካሊእ ተሃልዩ ድማ ትውስኸሉ ዳኒ። ስለዚ ሓደ ህዝቢ ትግራይ ዘካይዶ ኣብ ታሪኩ ዘካይዶ ኩናት ብምሉእ ፍትሓዊ ኩናት እዩ። ፀረ ግፍዐኛታት፣ ፀረ ወረርቲ፣ ፀረ ጨቆንቲ እዩ ኩናት ዘካይድ። እምበር ንኣድቨንቸር ኢሉ ወይ ንዝኾነ ህዝቢ ክውፅእ ክጭቁን ወይ ናይ ዝኾነ መሬት ናይ ዝኾነ ህዝቢ መሬት ክወስድ ኢሉ ዘካይዶ ኩናት የለን። ኩሉ ግዜ ፍትሓዊ ኩናት እዩ ዘካይድ። ስለዚ ፍትሓዊ
ዕላማ ዘለዎ ፍትሓዊ ኩናት ክገብር ከሎ ድማ ብሙሉእ ዓቕሙን ጉልበቱን ይዝኣቱ ንክስዋእ እውን ንድሕሪተ የብልን እቲ ህዝቢ እውን ንደቁ ደቁ ክሰልፉ እውን ኣይስስዕን ግደፎ ሞ ንብረት ስንቂ ዕጥቂ ዋላ ደቁ እውን ብግንባር ካንበር ብዝባንካ ጥኢት ከይውዓካ ኢሉ መሪቑ ዝሰድድ ህዝቢ እዩ። ስለዚ እቲ ሓደ ምክንያት ዝመስለኒ ህዝቢ ትግራይ ብፅጋብ ዝጅምሮ ኩናት የለን ተደፊኡ ተገፊዑ እዩ ፍትሓዊ ኩናት ዘካይድ። ስለዚ ፍትሓዊ ኩናት ከካየድ ከሎ ድማ ንክሰዕር ሓደ ዓብይ ምክንያት እዩ ዝመስለኒ። ኣብ ታሪክ ትግራይ ብምሉእ ክንሪኦ ከለና ዋላ ንድሕሪት ከይድና ዋላ ንፕሪ ኣክሱማየት ክድ ናብ ኣክሱማየት ክድ ህዝቢ ትግራይ ዘካየዶም ኩናት ብምሉኦም ፍትሓዊ ኩናታት እዮም ነሮም። ፍትሓዊ ምኳኑ ድማ ያው ሰዕራይነት እውን የምፅ እዩ ማለት እዩ። እቲ ሓደ ምክንያት እዚ ይመስለኒ። ካልኣይ ድማ ህዝቢ ትግራይ ናይ ሰዕራይነት መንፈስ ክሕዝ ዝገበሮ እቲ ታሪክ እዩ። እቲ ናይ ጅግንነት ታሪክ እዩ። ናብ ፍትሓዊ ኩናት ይኣቱ ካብኡ ድማ ብጅግንነት ድማ ይፍፅሙ ተሳዒሩ ይፈልጥን። ሓደ ናይ ኣንበሳን ናይ ኣንበሳን ናይ ወዱን ታሪክ እዩ ዘዘክረና ኣብዙ ኣንበሳ ምስ ንእሽተይ ወዱ ኮፍ ኢሎምስ ኣማዕድዮም ናርኣዊ ንርሖ እቲ ወዱ እንታይ ብሎ ኣቦይ ናይ ስዕረት ስምዒትስ እንታይ እዩ ክትሰዓር ከሎስ ክትሰዓር ከለካስ እንታይ ዓይነት ስምዒት እዩ ዝስምዐካ ኢለ ይሓቶ። ካብቲ ኣንበሳ ኣቦ እንታይ ብሎ ወደይ ንሕና ኣናበስ ኢና ንስዕር እምበር ኣይንሰዓርን። ስለዚ እቲ ስምዒቱ ኣይንፈልጦ ክትሰዕር ከለካ ዝስምዐካ ስምዒት ከምዝኮነ ኣይንፈልጦን ይብል። እዚ ብቐጥታ ምስተጋሩ ታሪክ እውን ዝተሓዝ እዩ። ኣብ ታሪክ ህዝቢ ትግራይ እውን ናይ ሰዓራይ ስምዒት እምበር ናይ ተሰዓራይነት የለን። ስለዚ እቲ ናይ ስዕረት መንፈስ ክህልወና ይኽእልል ማለት እዩ። ንዕኡ እዩ እውን ፀላእትና ስዒርናዮም ጌም ኦቨር ኣብ ዝበሉሉ እዋን እውንስ ተሳዒርና ኢና ኢልና ክንቅበሎ እውን ዘይከኣልና። ስለዚ ንፈልጦ ማለት እዩ። ከምዘይ ንሰዓር ኢና ንፈልጥ እምበር ከም ንሰዓር ኣይንፈልጥን። ንኣብነት ታሪክና ክንሪኦ ከለና እቶም ፀላእቲ ኣብ ቀዳማይ ወያነ ከም ዝሰዓሩና ገይሮም ንሳ እዮም ከቕርቡ ዝምክሩ። ግን ቀዳማይ ወያነ ታሪክ ተሪኢካዮ ያው ናይ ቀዳማይ ወያነ ኩናት እውን ህዝቢ ትግራይ ተገፊዑ ተጨቂኑ ዝኣተ ኩናት እዩ። ፍትሓዊ ዝነበረ ቃልሲ እዩ። ኣብ እዋን ሃፀይ ሃይለስላሴ ዝተገበረ ኩናት እዩ። ሃፀይ ሃይለስላሴ ክቋቋምዎ ስለዘይከኣሉ ንቀዳማይ ወያነ ብጅግንነት ይቃለ ስለዝነበረት ትግራዋይ ከምበርክኽዎ ስለዘይከኣሉ ኣየር ሃይል ይነበሮ መንሽዑ ናይ እንግሊዝ ኣየር ሃይል ተኾናቲሮም ካብ የመን ናብረሩ ልዕሊ 200 ግዜ ኣውሮፕላናት ተመላሊሱ እዩ ቀጥቂጦሞ። ስለዚ ቀዳማይ ወያነ ባዕሉ ከይተሰዓረ ነይሩ ተደጉሉ ፀኒሖ ካብኡ ድማ ካልኣይ ወያነ ድማ ፈጢሩ ያው ብዓወት ተዛዚሙ ማለት እዩ። ሓደ መፅሓፍ እንዲኦም ሓንቲ ፈረንጂ ፀሓፈቶ ኣሎ ፋየር ፍሮም ዘ ኣሽስ ዝብል። ስለዚ ካብ ዝተደጎለ ሓዊ ዝፈጠረ ዝወፅ ሓዊ ማለት እዩ። ስለዚ ቀዳማይ ወያነ እውን ተደጉሉ እምበር ኣይተሰዓረን ማለት። ስለዚ ታሪክ ትግራይ ብምሉእ ብሰዕራይነት ስለዝዛዘም ኢና ናይ ተሰዕራይነት መንፈስ ኣብ ትግራዋይ ዘይንርአ ማለት እዩ። ምስዓርሱ ኢሉ ዝመፀ ይኮነ ህዝቢ ከም ህዝቢ ብኩሉ ነገሩ ኣንቀሳቂሱ ስለዝቃለስ እዩ። ስለዚ ህዝቢ ትግራይ ካብ ቀደም ጀሚሩ ዝወረሶ ናይ ሰዕራይነት ናይ ጅግንነት ታሪክ ኣሎ። ዋላ ትገባሩ እውን ብዕጥቂ ብስንቂ ደቂ ብምሃብ ካብኡ ሓሊፉ እውንስ እቲ ትግራዋይ ሃንዳሳይ እውን እዩ። በቃ ትኩናትስ ናይ ትግራዋይነት ዲኤንኤ ኮይኑ ክትሎ ትኽእል ኢኻ። ትግራዋይስ በቃ ኩናት እንታይ ይመስል እንታይ ክኸውን ይኽእል መዓዝ ተጀሚሩ መዓዝ ክውድእ ይኽእል ባዕሉስ ክህንድስ ይኽእል እዩ። ንኣብነት ቀረባ ግዜ ሰማዕና ታሪካት ዶክተር ደብረፅዮን እንታይ ኢሉ ነይሩ ልክዕ መንግስቲ ትግራይና ቦትኡ ምስተመለሰ እንታይ ኢሉ እቲ ገባር ባዕሉ ክረምቲ ቅድሚ ምእታው እዚ ኩናት እዙ ወድእዎ ትደልይዎ ነገር ብምሉ ክነቅርበልኩም ኢና እዚ ኩናት ግን ቅድሚ ክረምቲ ክውድእ ኣለዎ ኢሉ ሓንቲ ፅርና ኢሉ በቃ ዴድላይን ተቐሚጡ ማለት እዩ። ትገባር ባዕሉ ብቲ ዝተባሃለ መሰረት ድማ ተወዲኡ ማለት እዩ። ሓደ ግዜ ድማ ጌታቸው ረዳ እንታይ ክዛረብ ሰሚዐ ኣለኹ ኣብቲ በቃ ፀልማት ዝነበረ ግዜ እዩ ንሳቶም በቃ ንመራሕቲ ትግራይ ብምሉ በቃ ብኢዶም ክንሕዞም ኢና ኣሲርና ክነምፅኦም ኢና ኢሎም ኣብ ዘጓዩና ሰዓት በቃ ኣብ ዝተጨነቕናሉ ሰዓት ኢሉ ሓደ
قبا أبز أبزانا خابي نمرح النايلوس أنا شعو ياو كي تحزي يزفرح نيرة عينه تيزل نيرة تحزي يدل نيرة موت أجميلة جن متحز جن كن تحز جن يدل نيرة ناس لذي أقوم عينه نزل النايلو شعوس زعبا عوض قلت حصول لجزيك وانا تقبر زمان رحنا نزل لجن تايلو من قدنا ما رحنا قطر ليته أجهو حط ثبلة كابسل الساسة حمش دور حيجي خوص جرنا كاوغن كان عوض هنا عندي ساون كان عطي هنا قلنا عندي ساون ساعتنا قل سلطان من سلطان دم خيطة ما عدو إيل النيلو طعم الزقرم كستايز فتر الليلو سلزي أفتسي بك أتسفى زغرز كونا ساتب عالوس تقبر كوم زي عيني تبون ياو يهندس يهندس مالتي سلزي إزي سويلز مس أيكونا كاو ولدو نا ولدو أبوشت التقراوي أفتي ناي تقراوي ديني ناتسار حزم مس أيو سلزي تخال أي ناي سعر أي نت مغنيات إزي إزي مس لأني حزب التقراي ناي سعر أي نت منفس اللوو ناي سعر أي نت تاريخ اللوو حجوون إزي أتي نايز لنا كويناتوون بسعر أي نت كم زازم أرقص أني أزقى بركات سال سايرت ودما تزلنا هنس أتسراوي ديو أب تاريخ تقرأي نعبنت بزبن حاس إيكاليب نفت كأي بحري سجيرو نيمن نسود العرب استواجة نهي أقسم سراويت نيرونا أقسم عيد كنجدام كزية مالتي بجنرال أبرهاز مرح كيدو صلات الدم ساسا نسونا يبعلو تاريخ اللي قلنا منتهي تساقيرو خيرو قول تواقيزو بزبن نقوس إزانا دما ننوبيا ونساقيرو ناي مورو كنجدامو زي دم ساساون نيرو كاو جمير كامسا نوزي نابن نقوس يوهانس مسا ولا نابن سحل ميكايل مسا ولا ناب كدامي ولا ناب داقمي ويانا مسا تاريخات بمولو فتحوي زخوانا مخنات اللوغو نفتكي نازل تولو خاو دما بعوتي زازا زقرم زقرم دما ناي ساراو التقرايون رينينا بتاريخ مالاتيو قن بناتي تحاسبا تحجز اللو ناي ساراو التقرايون قن تصويلو تجيقننا تناي تقراوي جيقننا تراح يكونا ساينس ناي علم حجز اللو ناي علم ساينس هو نستعطغة ساراو زلنا يزمسلني سلازي بعوتنا ارقز اني خنكم زقورنا نساتو مافت سعرنا يمزولون نو عيتس عرنا كن سعرنا زبلون حبو حرانا ون زتحزنا ون حدون تي زلنا ناي سراويتنا هنساتون جيقنناتون يزمع سلاني بس احا ما عليها زيو اللي قفعتات اللو سلازي تي قفعتات اللي يزوزة حارين يزوزة ما نسي اللو تناي تقراو اي الناس تاريخا جيقننات حيزو زوزة ما نسي اللو حران حيزو ما نسي اللو نعوز مرح دما جيجننته ونا تقرأوا جيجننته استعطى دقنات ما تنحجي تحجي زبز تربو وتدرأوا ساينس ون فلت أزلهو ما ريح ندم ماله كم تحجي نريد زلنا داني تزمزلونا ما رحتي نأتي سرعوا زمح وزلوا ما رحتي وتدرأوا ساينس ساتي يوم كتلون تقدم سلزي كم زعنت حرين زوز أمن أسي عن النهاله أبوي أيرشل النية تدفرن حافية تدفرن يلزوزة من أسي مقعات قراوي ناس عراي النت مبر ناس عراي النت تاريخ زي ورسة من أسي بالخمس يوم عينة جاقان كم راح خلو نما سوات متزقاج هو شو يتقذف هو نما سوات وون دلوز خونا سراوي تحيسكا كتسعري تخلق ازو يدما هزو تقراي وون بكا كنسعري نمبر عين سعر نزبلو وون تحبون مورالون زت حزوم على تيو كالي سلك هطريو خلها سراويت إثيوبيا تعمي جاينت تيو أفريكا جاينت بحال سراويت تيو ولا بوزربل ولا بأتكبل دقنا دي ما بتزلو ديجنون يا يعني ساتمون زي مكحلو بون ديو بتنهزو بزحات ميتين قلن ميلين 6 ميلين حدك زي 6 ميلين يقولون حدك زي 5 ميلين حدك زي كن كودهم كلنا دم قصرنا وصحي بلو سلازي نحكيو كم زعين تزو خلو كالو يا يعني بزح سراك تمل مل تخليها بزح سراك تسلف تخليها يكون مخاون كتكملو تخليها مالتي ادفانتيج اللي هو دقنا نايتو بيا سراوي الدمى ايتو بيا تراح يكون سوى لافريكا وسلام زخبر زنارة تصبو زخوان اكسبيرينس اللي هو اتكز اللي هو سراويتي
سلازي نزل سرعوت زي كم يجر كأخذ سعره كتير يخلها ثم حجي نجينا سرعوت تقرأ زي مرحز له زفت أروه زرحو سرعوت يجد كتير يخلها تنايتي بسرعت جاينت زخون سرعت أنا خلي أخله زخون حنقول زي ولو زخون ديناصوري مسير زرعين من هذا تحنقوله كأوز له ثم قال يوم نهز نسرعوت تقرأ مرحله قال يوم دما تجارب مقارنة راح كدي موسيو عسيره وملو لا عسرت شو عتش حزقوله سلزي نتسرعت زمرح وزنارو وزيو حمقول زيو نور أسزيو لسرعت كم سرفون زريعة كاي يا نو تذكر أو حنت نجر كوسرالكا تزعبي بيكتشر ما خير نرسعه مالتيو ناي شعبيها سرعت أربعة حدن كفلتر كجف سرعتيو مثلا سعمت قرقاد خفرت النبرة سرعتيو كمو ناي كمتي ناي تقرأي ناي مكلاس تمكروز اللوم ما راح تزباز مرحوبه ينعو ناي دوعة قبله كامري تزبارة رحلي فكورس نايتي ناي محارة فانو دم دم شتت زعقرقر سرعت فانو مليشاني هي عندنا أقول لك عاتي ناي بير بير سبات ليو هايلن ملشان السرعة حدا عن معلو زغالة حدا عدي أرمي خوز غل مالتي تذكر نحن نزغلو زيو نفتنا مجمريا نفتن سلسة بوينت خا ندوسي لخم رابعة يقالي ديز غسرة تي ناي تقراوي حدنت كعا تي ميبي عبي بيكتشر عبي بوتا خنو زلنا اللي زحسو تليدرشيب على العلكة لها دوم نفسير نفسي محارو تقارى لي أباي صحيح تايلو تانا يفتا كلمة أخوينات زبطات فيديو نيرا مريحينة تيهالونا حدنة تيهالونا لحار كله قد كل سعره ينسعره نايلونا تعامي كي تاشونا نساتن كعا تي ليدرشيب تتغيب تتغيب جيرون تقراوي كعا أبدقنا وشتن جلو كله regardless of my political affiliation كل حزب تيغراي تيغراي زي فلتوا كي كاريو تلاعي الناس اللي تقالسنا نايتي حزز نريو زلنا تعوات النت حدا contributor الى زامننا نسا بتلي بدنبي تقاصات الى خساعة ثلاثنا خساعة مترشا ساين بلوم زين بتعامي نايت ور مرحتم ناي بوليتيكال ليدرشيبم هيزنا مستي حدنتنا نقدميت كن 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 غسغسلو بلاس سو نهاجر انصتن كم تيغرايم عبي بوتا زوهاو يليزا مننا شافو مصدلي هاي بتعامي ازيو اغداسن تخكلنيا نتبنيو هلوننا تقرأوا عينت من النتنا كبرسو زمسو حيلتاتيهم سلازي أقوم زعن كونتات بحبار قديتاهي قالي ما مارتوون يبلكان بك حابيرك حادة مخوان أعوزي من كلاس كل صب نبعالي زكارة زلو نمن النتو بعد خايو كان هلوننا خايز قبر كالسلز غونا بحبار حادة مخوان قديتاهي مرجعون يبلنا كوخن زول كايو تحجي زغورو زلو جيغنا سراوي تيغراي حزب تيغراي بحافشا زغورو زلو قالسي صرا نا ايتيوبيا سراوي ترا حيكونس نا ايتيوبيا اخر كاب حيلت ترا حيكونس نا ايرتراون كاو وندما نا يوزا حيلتاتوني نا ني امرات سبل حجي يخيد ولا حساب راشا حساب ترك حساب غلملي زغزلو ابانا زرايت كوينن زي ما زلو زي مسع عدتات دارغيلون تبانيكا توكل بوتدرات راح يكونه ولا بديبلوماسيون بوليتيكا مسفر عليه من قدسات زحقزو بزحات هاجرات رينا هنا مجمرته في لحجكو ينبر سراوي تيغراي خوم تستوهاله مريض حسو مستسايكو انبر شفت غيرو تتحاسبا مجمرتاكو بقى بنحق مخبار زمتشايلو بقى يودو ومو كاودحا ايلو كل عالم كو يدسوسيو يصبريو مسودو بقى كاو ايتيوبيا تفرس كاوتي بيت بتن سدتنيهم كازو زحنا بقى يودو من عاتهم كاوتي بحد خوينا كيتبت عتنت كيف فرست وسدتني خي يوتا تتقص الحشنا زبل بنايب علوم ياو بنايب علوم ربحا يمزريو علم بنايب على ربحا يتريا
حجر حنا عندهم كم تجارو حدا خن مهرز ولا نخافزي كافزي تاريخ زي بقى بنابع الخراب حمر أي أقدس مخاني سلزي أوروبا هجرت بنابع عن الربح ينزريه ولا أمريكا بن تشاينا بنابع على الربح تشاينا فتاويتنا نلازم نورنا من قد تاريخه تاريخه تجراوينا نا أفريقيا زت هواية قلت نتقوم على نروح على مثل ما أنت تسلف كويس عشاني أوكي نيجي يا منقسي مزقول له حيل تأخيره مس عارف يتعرف النعاتهم مس عاتهم تضخم كعشيله سينون كارتهم كومو سلزي كلس إدوا كيبو نحن خصام تفيز بنيرو مزقول له نجركن بزقول له نجر كي تسكون خيتم بركخن هذي بتجران بعوض يوز سلو كعوض يدمع صباح جن ذكر الساعة أولم كل نجر كابناه وعلنا ربحان طمني نحن رؤيز لنا مالتي كاو نا شعبيه ممكن نملو سينا نا شعبيه خمزور كايو كاب تقرا دواء ايلوزي نسول مست عن توي زقمتنا يمهنات تتاثر ايو غندما قصال دما غنا سراي ايتيوبيا مسعر مالت تعاوت زازيو مالت يكون شعبيه زبحال ان فينيشد بزنس كوينو زي تودى سلاز نورا يحزنا مسحول مصاغه ماشي نازلو نسول متكد حرج سلامهم كله يخلو سلازي زوم صلاتنا زغونو حالتات بدمساس كاودما ناي تيغراي مساخونات موسان هاجركا مهنات حزبخا مخحس بزح نغير يزلو تزوركا اتحادنات كساو قطن زلو ويو دحرجي اب حادنتنا تلحلحو بكا غناكو باي زوي دحرجي كفطر زخلو مرحت دمحسبو ما ايتيوبيا ايتيوبيا تبال كم عاد ولا تقصيلا دحر 4 عامات ولا دحر 5 عامات زمص مرح حمني تلكا او زحج زكبر زلو كوينات نهزب تيغراي كطفيلو وفيرو زموته ابو زلو وي استسوا حاو زلو وي زخونه نغير يخمص سلازي دحر 4 5 عامات وان تمليسو دما حنا نخفدي تصليت مچم زوص يكون رينا انا شحت عامات تصنها كوم منصوم يترف تاخيو مالتي سلازي ازي ابغمتاتينا بك حادنتنا تايملس سرو بقى بجيزه زي شرشر كوينو كندا تناديو عندي يغن زبله صنا تتناخر خيد يزلو يا ابزي حس ولا غرم نجر جنرال تخلبران تايب له حد غزي بس حجي نغبروا ميس كالكوليشن انا سحتت بحد غازتونا نجر هي سنو شو خان هنا كم تجارو ناي تيغراي ليدرشيب كم تيغراي وي دونت هاف روم تو ميك ايرور سحتت ان من فصام بس حجي بوتا نيولو يكونن بقى ان حصين انداخونا دا تنكرنا نخدلو تموكرو ينا رخي منا زلنا تي وانجل تفصيمو زلو حيوانا حبزبنا كحفته يبل كبيدا تاريخنا منالبات رينا يوزين فلت ايو انا ازيغا بزبلصه بقى بحادنتنا خاين الدارادر بتفلالي نجر اشوتات نولو تخيت الدارادرنا سطيمنا نقصللو غزي خوخو منياتو كمزبل كايو حنا فداي بتيم بتيم تطانا خيرو كمص خمس خيل خنا كن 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 جمتو لنانا هو بطعم اتحاد نجر كعهته مجرشا تحج تفطيرو زولو من اسي كواشا زولو مسوات زغفل زولو من البات ب 30 ب 20 عامات ما غل زولو فور نيكست 67 ييرز سبع مزو 67 عامات داونلود غيرو تناي قدم قالسو ناي والو تمكرو مست تكنولوجي تيغراي نوح غزي سترونغ كوينات تقتصل العقمي يفطروا له الى اذا حسب تخكم ب ب بتي داتا واغانا دا صلاتنا دا تخاشانا اتيز بعلو خاله سترونغ زونه ارمي يسرح له لسي له بيرسونالي نايب عليه جمت لنا زي كوسخ دليهنا دعم صبو تاريخ هي زلاق زون عاود كنركب نخل كل غزي صلاب زمسنا تواغا خنا اسعركا زي انا حزب تيغراي تاريخي بقى يمصو نسعرو كاوز توصلنا كزي دما نعرف يمصو ويسعرو مسواس تخفل شي ندز مسعات يلا يعني مسواسنا تخفل اي حزبنا برسي حزب تيغراي نمطايو تي بزحو زي وسخلكو اب كوينات اب زي زار كوينات سلازلنا
سلازي كومن انا خنكيرين خالد نو سلازي زي حيت تفكير زول حايلي انت تناخيرو زي دفر حزبن هاجرن فتيركا كاوغن بايكونومي دما معبيلكا عبلا لاي مخان افتخابي كم تحج اسرائيل فتيرو مزلو عينت عامي ناوي نحن كيد زلنا خالي زي دما خنملسو هنا ناوزي دما حجكن هو اذا شكراي انت جميل وزلو كوينات بعوض كم زازمو من اي تراتر ابسولي ابسولي حجو ناي اب كبير كوناتات كنا نازين اذا عينت زمزلو بريدست زمزلو كساينتن بيزلنا مغنياتهم حزبنا تميتن بتفل عليه شجرن تخيو زلو وغزي ولاتي عاوت عبيد نايكون اهو نابتنا عاوت بوتا نغسغس نحالو كن حجو ناي ريخه خمتي زي كان كلت كغبر ادلي تزبركا هدار تحساس طر خبابي دمصنا مرحتنا ابزي ابي كم زلو بزي طعم بينفوز هون فيديو تاع تبزو صلو بقى خم حزبونا كن او انت هاي خم زول دايو خوينات حج تجميرو تنريو حنا نفلطو نريو لنا تشنفنا اب تاريخنا سلا زي نفلت سو تي تم تغبار تغبار انكم ثلاث اربع تور حيبناكم لنا كن يلو يتمين يتم بينو حنا ونا حزبنا باش خمس قلنا تاع هاي تصبح ناي تيغراي ناي تيغراي فيوتشر تيغراي نابيخ تكيديا بيسايد بوست وار زلو نغر كاب حزينا مور تنزلوا ناي تغارو ميديا تاعتو ناي بزح كزات يالو انكرج غبرو تخوم عين حسابات خن زالار ولو اغداسي الى حاسب تخاتلتنا كسع موداتا مسانا سلسناخهم زينا نمسكن بقصال مدوك سعنا راخب سسنايا ¶¶